بېيجىڭدا بايقالغان ئومىكرون ۋەقەسىدىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ بېلىتىنى سېتىش پىلانىنى بىكار قىلدى. بۇنىڭغا ئاساسەن، خەلقئارالىق تاماشىبىنلارنىڭ دۆلەتكە كىرىشىگە يول قويۇلمايدۇ، پەقەت تاللانغان يەرلىك كىشىلەرلا ئولىمپىكنى كۆرەلەيدۇ. بۇ قارار كىشىلىك ھوقۇق جەھەتتە بايقۇت قىلىنغان ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىگە يەنە بىر سايە چۈشۈردى. ياپونىيەنىڭ دىپلوماتىيە مىنىستىرى ھاياشى يوشىماسا ياپونىيە ئامېرىكا ئىتتىپاقى ۋە دۆلەتنىڭ مۇداپىئە ئىقتىدارىنى كۈچەيتىپ، ھىندى تىنچ ئوكياننىڭ تىنچلىقىغا كاپالەتلىك قىلىدىغانلىقىنى ئېيتتى. ئۇ تەيۋەن بوغۇزىدىكى مۇقىملىقنىڭ مۇھىملىقىنى تەكىتلەپ، ئۆزلىرىنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ۋە خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە بولغان ئەندىشىسىنى تىلغا ئالدى. كانادا يەر شارى خەۋەرلىرى گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، رۇسىيە بىلەن بولغان زىددىيەتنىڭ كۈچىيىشى سەۋەبىدىن كانادا ئالاھىدە قىسىملىرى ئۇكرائىناغا ئورۇنلاشتۇرۇلغان. ئىگىلىنىشىچە، بۇ ئەسكەرلەر ئۇكرائىنا قىسىملىرىنى قوللىغاندىن باشقا، يەنە كەڭ كۆلەملىك تاجاۋۇزچىلىق يۈز بەرگەندە، كانادا دىپلوماتىك خادىملىرىنى تارقاقلاشتۇرۇش پىلانىنى تۈزۈش ۋەزىپىسىنى ئۆتەيدىكەن. قازاقىستاندا قانلىق توقۇنۇشقا ئايلانغان نامايىشلاردىن كېيىن، سابىق پىرېزىدېنت نۇرسۇلتان نەزەربايېۋ 18-يانۋار تۇنجى قېتىم خەلققە سىنلىق سۆز قىلدى. ئۇ دۆلەتنىڭ يۇقىرى قاتلىمىدا ھوقۇق كۈرىشى بارلىقىنى ئىنكار قىلدى ۋە ھازىرقى پىرېزىدېنت توقايېۋنى قوللايدىغانلىقىنى تەكىتلىدى. ئۇ توقايېۋنىڭ يېقىندا ھاكىمىيەت بېشىدىكى نۇر ۋەتەن پارتىيىسىنىڭ رەئىسلىكىگە سايلىنىدىغانلىقىنى بىلدۈردى. ئىسرائىلىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئىسرائىلىيە ساقچىلىرى ھۆكۈمەت ئەمەلدارلىرى، سودىگەرلەر ۋە نامايىش گۇرۇپپىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ئىسرائىلىيە پۇقرالىرىنى پېگاسۇس ناملىق جاسۇسلۇق يۇمشاق دېتالى ئارقىلىق نازارەت قىلغان. ئۆزبېكىستان دۆلەت مۇداپىئە سانائىتى كومىتېتىنىڭ باياناتىغا قارىغاندا، مەزكۇر كومىتېت قارمىقىدىكى ئۇچقۇچىسىز ئايروپىلان سىستېمىسى تەتقىقات ۋە ئىشلەپچىقىرىش مەركىزىدە لاچىن نامىدا ئۇچقۇچىسىز ئايروپىلان ئىشلەپچىقىرىشقا باشلىغان. باياناتتا دۆلەت ئىچى ئۇچقۇچىسىز ئايروپىلاننىڭ ھەربىي مەقسەت ۋە پۇقرالارنىڭ ئېھتىياجى ئۈچۈن ئىشلىتىلىدىغانلىقى ئەسكەرتىلدى ۋە ئوتتۇرا ئاسىيادا تۇنجى بولۇپ ئۆزبېكىستاندا ئۇچقۇچىسىز ئايروپىلان ئىشلەپچىقىرىش تۈرىنىڭ بارلىققا كەلگەنلىكى تەكىتلەندى. ھىندونېزىيە يېڭى پايتەختكە نۇسانتارا دەپ ئىسىم قويۇلدى. ئىگىلىنىشىچە، ھىندونېزىيەنىڭ پايتەختى ھازىرقى پايتەخت جاكارتادىن بورنېئو ئارىلىنىڭ شەرقىي كالىمانتان ئۆلكىسىگە كۆچۈرۈلگەن. خەۋەر قىلىنىشىچە، ھىندونېزىيە دۆلەت تەرەققىيات پىلان مىنىستىرى پىرېزىدېنت جوكو ۋىدودونىڭ تاقىم ئارىلى دېگەن مەنىنى بىلدۈرىدىغان نۇسانتارا نامىنى پايتەختنىڭ يېڭى ئىسمى سۈپىتىدە 80 ئىسىمنىڭ ئىچىدىن تاللىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ ئىسىم ھىندونېزىيەنىڭ جۇغراپىيىسىنى ئەكس ئەتتۈرىدۇ ۋە خەلقئارالىق سىمۋوللۇق ئورۇنغا ئىگە دەپ قارالغان.